فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. तमाम तारीफ़ूं, तमाम तस्बीह, तहलील, तहमीद, तक़दीस, हम्द ऐं सना, किबरियाई, वॾाई अल्लाह रब्बुल आलमीन जे लाइ जो कुल काइनात जो ख़ालिक़ ऐं मालिक, पालनहार, परवरदिगार, वहदहू ला शरीक आहे। दुरूद ऐं सलाम इमाम काइनात ख़ातमुल अंबिया वल मुरसलीन रहमतुल लिल आलमीन जनाब हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जिन जे ज़ात अक़दस ते। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अला नबिय्यिना मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। बिरादरान इस्लाम, हिन प्रोग्राम जो उनवान रखियो वियो आहे सीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन जे निस्बत सां ही मूं आयत पढ़ी आहे, वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह रब्बुल आलमीन पंहिंजे प्यारे पैगंबर आखिरी नबी जनाब हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जिनखे हिन जहान जे लाइ, हिन पूरी काइनात जे लाइ रहमत बनाए करे मोकिलियो। इहा आयत त असां सदाईं ॿुधंदा आहियूं, वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। पोइ कई हज़रात रबीउल अव्वल जे महीने में बि जशन मल्हाईंदा आहिनि। अल्लाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जी विलादत जो ॾिहाड़ो ऐं हर कंहिंजे ज़ुबान ते इहा आयत हूंदी आहे घणो करे, वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। पर अहिड़ा शख़्स हमेशह अल्लाह जे रसूल जी सीरत खां परे हूंदा आहिनि। भले तव्हां ॾिसो, रहमतुल लिल आलमीन मुहम्मद अरबी अलैहि सलाम जंहिं ॻाल्हि जो हुकुम कयो आहे असां उन खां परे, जंहिं शइ खां अल्लाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जन रोकियो आहे असांजो ज़ोर उन जे तरफ़। अल्लाह जा रसूल रहमत बणजी आया हुआ हिन दुनिया जे अंदरि, त असांजे दिलनि में बि उहो रहम बि हुजे, अल्लाह जे रसूल सां मुहबत बि हुजे ऐं अल्लाह जी मख़लूक़ात ते रहम हुजे असांजे दिलनि में, तॾहिं असां सम्झंदासीं अल्लाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जी सीरत खे। अल्लाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जी ज़ात रहमत बणजी आया हिन दुनिया जे अंदरि। ही अल्लाह जे तरफ़ां वॾे में वॾी नेमत हुई। अल्लाह जा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन अल्लाह जे इनामनि मां, अल्लाह जे नेमतुनि मां ही वॾे में वॾी नेमत आहे हिन उम्मत जे लाइ। اسان ٻيون نعمتون شمار ڪندا آهيون، هي به الله جي نعمت، هي به الله جو انعام، هي به الله جي نعمت، کاڌو اسان کائون ٿا الله جي نعمت، پاڻي پيئون ٿا الله جي نعمت، اولاد الله جي نعمت، مال و متاع الله جي نعمت، اهي سڀ نعمتون اسان ڳڻيون ٿا، پر اها ڳالهه اسان ڀلائي ڇڏي آ ته الله جو رسول محمد عربي عليه الصلوة والسلام انهن تمام شين کان وڌيڪ الله ڪريم اسان کي هي نعمت عطا ڪئي. رحمت للعالمين جي صورت ۾ اسان کي نعمت الله جي ملي آ، پوء اسان ان جو قدر ڇا ڪيو آ؟ الله ڪريم فرمايو سورة ابراهيم ۾. الم تر الي الذين بدلوا نعمت الله ڪفرا واحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار. اي پيارا پيغمبر صلي الله عليه وسلم ڇا نه تو ڏٺو انهن ماڻهن ڏانهن؟ امام بخاري رحمه الله انهن الفاظن جي معنيٰ لکي آ، اي پيارا پيغمبر ڇا نه تو سڃاتو انهن ماڻهن کي جن الله جي نعمت کي ناشڪري ۾ تبديل ڪري ڇڏيائون، جيڪي الله جي طرفان انعام مليل هئا، الله جي طرفان نعمتون مليل هيون، انهن جي بدلي ۾ ناشڪري ڪري الله جي نعمت جو انڪار ڪيائون، الله جي نعمت کي بدلائي ڇڏيائون ۽ اهي ماڻهو پنهنجي قوم کي هلاڪت جي گهر ڏانهن وٺي ويا، جيڪو هلاڪت جو گهر جهنم يصلونها، الله جي طرفان اها جهنم آهي انهن شخصن جي لاء جيڪا تمام انهن جي لاء بري ۾ بري بدترين جڳهه آهي. سيدنا علي المرتضيٰ شير خدا کان پڇيو ويو، اي علي رضي الله عنه الم تر الي الذين بدلوا نعمت الله، سورة ابراهيم جي ان آيت جو تفسير ان جو مطلب ڇا آهي؟ سيدنا علي رضي الله عنه فرمايو، ڪفار قريش جي باري ۾ الله ڪريم فرمائي رهيو آ، بدر ۾ شريڪ ٿيڻ وارا قريش جا رؤساء، اهي رئيس به هيا، قريش جا وڏا سردار به هيا، جن پنهنجي پاڻ کي به هلاڪ ڪيو ۽ پنهنجي قوم کي وٺي هلاڪت جي گهر جي اندر يعني جهنم جي حوالي ڪيائون. اي علي نعمت جو مطلب ڇا آهي؟ سيدنا علي رضي الله عنه فرمايو، نعمت مان مراد اسلام آ، نعمت مان مراد ايمان آ، نعمت مان مراد محمد رسول الله صلي الله عليه وسلم آ، جو انهن الله جي رسول جو قدر نه ڪيو، الله جي رسول کي نه سڃاتو، اسلام کي نه سڃاتو، ايمان کان پري رهيا، جنهن جي ڪري الله فرمائي ٿو انهن الله جي نعمت کي ناشڪري ۾ بدلائي ڇڏيو. الله ڪريم پناهه ۾ رکي، ڪٿي اسان جو به اهو حال ته ڪونهي. ظاهر ۾ ته چئون پيا نه اسان ته الله جي رسول صلي الله عليه وسلم تي قربان وڃون، رحمت للعالمين تي جان قربان ڪيون، پر جنهن جڳهه تي عمل جو ٽائيم ٿو اچي، رسول جي سنت سامهون ٿي اچي، انهي جو به انڪار، رسول جي حديث اچي ٿي، ان جو به انڪار، رسول جو طريقو اچي پيو، ان جو انڪار، رسول جا صحابه سامهون اچن، انهن جو انڪار، رسول جا چار يار غار يار حضرت ابوبڪر سامهون اچي، انهي جو انڪار، حضرت عمر سامهون اچي، ان جو انڪار، حضرت عثمان اچي، ان جو انڪار، حضرت علي اچي يا ٻيا به صحابه اچن، انهن جو به انڪار ڪري، ان کان بعد ۾ پوء به چوي ته نه مون کي ته محمد عربي عليه الصلوة والسلام رحمت للعالمين سان محبت آ، محبت ان کي نه چئبو آ، الله جي نعمت پيارو پيغمبر صلي الله عليه وسلم آ، اسان قدر ڪيون الله جي رسول جي سنت جو، الله جي رسول جي فرمان جو، الله جي رسول جي حديثن جو. وما ارسلناک الا رحمة للعالمين۔ الله ڪريم فرمائي ٿو، اي پيارا پيغمبر صلي الله عليه وسلم! مون توکي صرف مڪي ۽ مديني وارن جي لاء نه، عربن جي لاء نه، پر ساري ڪائنات جي لاء رحمت بنائي ڪري موڪليو آ. الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن کي صحابه ڪرام شڪوه ٿا ڪن، شڪايت ٿا ڪن. ڪنهن جي شڪايت؟ مشرڪين مڪه جي. الله جا رسول صلّي اللّٰه عليه وسلّم انهن ڏاڍو اسان کي ايذايو آ. هوڏا خباب بن ارت ته رسين ۾ ٻڌل آ. ان جي مالڪه جيڪا ام انمار يهودي عورت آ، لوهه جا سريا تپائي ڪري ان جي جسم ۾ هڻي رهي آ. هوڏانهن ابو جهل. بلال حبشي کي ٽانڊن تي سمهاري رهيو آ، پٿرن تي گهيلي رهيو آ، مڪي جي بازارن ۾ الله جا رسول ڇو نه ٿا انهن مشرڪن جي لاء بد دعا ڪيو، الله جا رسول انهن جي هلاڪت جي لاء ڪا دعا گهرو، الله ڪريم توهان جي دعا کي قبول ڪندو، توهان ته رحمت للعالمين آهيو. الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن جواب ڇا ڏنو؟ صحيح مسلم جي حديث آ. پاڻ فرمايائون، اني لم ابعث لعانا وانما بعثت رحمة الله جي رسول فرمايو، مون کي بد دعا جي لاء نه موڪليو ويو آ، مون کي لعن طعن ڪرڻ جي لاء نه موڪليو ويو آ، مون کي ڪنهن جي هلاڪت جي لاء نه موڪليو ويو آ، مون کي موڪليو ويو آ ته الله جي طرفان رحمت بنائي ڪري موڪليو ويو آ. صحابه کي فرمايو صبر ڪيو، صبر ڪيو، آئون نٿو چاهيان ته هن قوم کي آئون بد دعا ڪيان، مون کي ته الله جي طرفان رحمت بنائي ڪري موڪليو ويو آهي. نبي عليه الصلوة والسلام جن بشري تقاضا، بشري فطرت جي حوالي سان ڪڏهن سخت ڳالهائي ويندا هئا، غصي ۾ به ڳالهائي ويندا هئا، پر اهي الفاظ ۽ ڪنهن کي بد دعا ڪري وڃن ۽ ڪنهن کي گهٽ وڌ ڳالهائن، ڪنهن تي لعن طعن ڪن، الله جي رسول جي زبان کان اهو شخص. پوء ان جي باري ۾ توهان ڇا ٿا سوچو؟ پر الله جي رسول پنهنجي ان بد دعا جي باري ۾ ڇا دعا گهري آ؟ حديث مسند احمد ۾ سيدنا حذيفه بن يمان رضي الله عنه الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن جو هي صحابي رازدان رسول جي لقب سان مشهور آهي. مدائن ۾ آهن. دين جي تبليغ جي لاء الله جي رسول جون حديثون ٻڌائڻ جي لاء مدائن جي علائقي ۾ تبليغ ڪن پيا. هڪ دفعو سيدنا سلمان فارسي رضي الله عنه سان ملاقات ٿي. حضرت سلمان فارسي رضي الله عنه فرمايو، اي حذيفه توکي خبر آ الله جا رسول صلي الله عليه وسلم ڪڏهن غصي ۾ به خطاب ڪندا ها ته ڪڏهن خوشي ۾ به خطاب ڪندا ها پر الله جي رسول صلي الله عليه وسلم جو خطاب ڪرڻ جو انداز ڇا هوندو هو؟ ڪڏهن ڪاوڙ ۽ غصي ۾ به خطاب ڪندا ها ڪڏهن خوشي ۾ به خطاب ڪندا ها. ڪڏهن الله جي رسول جون تقريرون غضب واريون هونديون هيون، ڪڏهن الله جي رسول جون تقريرون رحم واريون به هونديون هيون. اي حذيفه آئون توکي الله جي رسول جي ان تقريرن مان، رسول جي انهن خطابن مان، رسول جي انهن حديثن مان آئون توکي هڪڙي ڳالهه ٻڌايان. الله جا رسول صلّي الله عليه وسلّم جن هڪڙي ڏينهن فرمائين ٿا. فرمايائون، ايما رجل من امتي، ايما رجل من امتي سببت سببته سبة في غضبي او لعنته لعنة فانما انا من. ولد آدم اغضب ڪما يغضبون وانما بعثني رحمة للعالمين فجعلها صلاة عليه يوم القيامة. الله جي رسول فرمايو، آئون به آدم جو اولاد توهان وانگر بشر آهيان، توهان وانگر آئون بشر آهيان، جيئن توهان کي به غصو اچي ويندو آ، مون کي به ڪڏهن غصو اچي ويندو آ. ڪڏهن ڪنهن شخص کي توهان گهٽ وڌ ڳالهائي ويندا آهيو، ڪنهن تي ڪاوڙ ڪري ويندا آهيو، ڪنهن کي بددعا به ڏئي ويندا آهيو، اهڙي انداز ۾ ڪڏهن مون کي به غصو اچي ويندو آ. منهنجي امت مان منهنجا امتي مسلمان، انهن تي ڪاوڙ ڪري ويندو آهيان، ڪنهن تي لعنت ڪري وڃان، ڪنهن کي گهٽ وڌ ڳالهائي وڃان، اها ته هڪڙي فطري بشر جي هڪڙي نشاني آ. پر الله جي رسول صحابي ڇا فرمايو؟ الله جي رسول ان وقت دعا گهري، يا رب العالمين فاجعلها صلاة عليه. صحابه کي فرمايو، پر هڪڙي ڳالهه جو فرق آ. ڪهڙو فرق آ؟ توهان به بشر، آئون به بشر، توهان اولاد آدم، آئون به اولاد آدم ۾ شامل آهيان، آدم جو اولاد آهيان. توهان کي به ڪاوڙ ايندي آ، مون محمد صلي الله عليه وسلم کي به ڪاوڙ ۽ غصو ايندو آ. توهان به ماڻهن کي گهٽ وڌ ڳالهائي ويندا آهيو ته آئون به ڪڏهن ڪاوڙ ۾ ڳالهائي سگهان پيو، ڳالهايان ٿو. پر فرق اهو آ جو الله ڪريم مون کي پوري جهان جي لاء رحمت بنائي ڪري موڪليو آ. آئون ساري ڪائنات جي لاء رحمت للعالمين آهيان. پوء الله جي رسول دعا گهري، فجعلها صلاة عليه يوم القيامة. اي منهنجا الله، جڏهن آئون منهنجي امت مان ڪنهن به شخص کي بددعا ڪيان، ڪنهن تي لعن طعن ڪيان، ته منهنجا الله قيامت جي ڏينهن ان کي بدلائي رحمت بنائي ڇڏجان. سبحان الله. الله جا رسول صلي الله عليه وسلم رحمت للعالمين اها دعا گهري ويا، اي الله منهنجا امتي مسلمان جيڪي منهنجا امتي، اگر ڪنهن کي مون بددعا ڪئي هجي، ڪاوڙ ۾ گهٽ وڌ ڳالهايو هجي، منهنجا الله قيامت جي ڏينهن اهو منهنجو امتي اچي ته منهنجي انهن الفاظن جي ڪري ان کي پڪڙجان نه، پر انهن منهنجي الفاظن کي بدلائي ان جي لاء رحمت بنائي ڇڏجان. وما ارسلناک الا رحمة للعالمين. ساري ڪائنات جي لاء الله جا رسول صلي الله عليه وسلم جن رحمت بنجي ڪري آيا. مسلمانن جي لاء ته رحمت، ايمان وارن جي لاء، مؤمنن جي لاء، پر ڪافرن جي لاء به الله جا رسول صلي الله عليه وسلم رحمت آهن. انهن کي به ڪجهه نه ڪجهه فائدو ملي پيو. دنيا ۾ انهن ايمان نه آندو آ، پر انهن به اڃا الله جي رسول جي رحمت مان انهن کي به فائدو پيو پهچي. امام ابن جرير رحمه الله پنهنجي تفسير جي اندر لکن ٿا، سيدنا ابن عباس رضي الله عنهما کان ته هڪڙو مسلمان آهي، مؤمن آهي، الله جي رسول تي ان جو ايمان آهي، ان کي ته ٻه فائدا ٿيا، هڪڙو ته دنيا ۾ به فائدو، الله جا رسول ان جي لاء رحمت آهن، ۽ آخرت ۾ به رسول ان جي لاء رحمت آهن. پر هڪڙا اهڙا ماڻهو آهن جيڪي نه ايمان آڻين ٿا الله تي، نه آخرت تي، نه الله جي رسول تي، انهن کي به الله جي رسول جي رحمت مان اهو فائدو ٿي ويو جو الله جي رسول دعا گهري هئي، اي منهنجا الله منهنجي امت تي اهڙو عذاب نه ڪجان جيڪو عذاب اڳين قومن تي هو، زمين جي اندر دٻايا ويندا ها، اي الله منهنجي امت کي اهڙو عذاب نه موڪلجان، اي منهنجا الله منهنجي امت تي آسمان کان پٿر نه وسائجان، اي منهنجا الله منهنجي امت جي صورتن کي تبديل نه ڪجان. ان مان اهي ڪافر به فائدو پيا وٺن. وما ارسلناک الا رحمة للعالمين. ساري ڪائنات جي لاء الله جا رسول صلي الله عليه وسلم جن رحمت بنجي ڪري آيا. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن فرمائن ٿا، ايها الناس انما انا رحمة مهداة، اي انسانؤ آئون ساري ڪائنات جي لاء سراپا رحمت ئي رحمت آهيان. سراپا رحمت بنائي ڪري مون کي الله ڪريم موڪليو آ. انسانن جي لاء رحمت، جنات جي لاء رحمت، حيوانات جي لاء رحمت، جانورن جي لاء رحمت، چرندن پرندن جي لاء رحمت، ڪيڙن ۽ ماڪوڙن جي لاء به رحمت، يتيمن ۽ مسڪينن جي لاء به رحمت، غريبن ۽ مجبورن جي لاء به رحمت، پنهنجن ۽ پراون جي لاء به رحمت، جانثارن ۽ جاني دشمنن جي لاء به رحمت، مردن ۽ عورتن جي لاء به رحمت، جوانن ۽ پوڙهن جي لاء به رحمت، معصوم ٻارن جي لاء به رحمت، آقائن جي لاء به رحمت، غلامن جي لاء به رحمت. تڏهن فرمائن ٿا، ايها الناس انما انا رحمة مهداة، آئون سراپا رحمت ئي رحمت بنائي ڪري موڪليو ويو آهيان. هاڻي جيڪڏهن مثال الله جي رسول صلي الله عليه وسلم جي رحمت جا اسان ڏسون نه، صرف انسانن جي لاء رحمت للعالمين نه، پوري ڪائنات جي لاء رحمت للعالمين، جنهن ۾ جانور اچي ويا، پکي اچي ويا، جيت اچي ويا، هر جاندار شيء اچي وئي، بي جان شيء به اچي وئي ان ۾. ڪئي اهڙا مثال آهن الله جي رسول صلي الله عليه وسلم جن ڪهڙي انداز ۾ انهن جا حق بيان ڪيا، پنهنجي امت کي سمجهايو، غلامن جا حق ڇا آهن، عورتن جا حق ڇا آهن، ٻارن جا حق ڇا آهن، يتيمن جا حق ڇا آهن، پڙوسين جا حق ڇا آهن، اهي سڀ رحمت للعالمين محمد عربي عليه الصلوة والسلام جن جن جا حقوق ٻڌايا، اهو سڀني جي لاء پاڻ رحمت بنجي ڪري آيا ته ڪنهن سان ناانصافي نه ٿئي، ڪنهن کي ايذايو نه وڃي، ڪنهن کي تڪليف نه ڏني وڃي. قاضي عياض رحمه الله الله جي رسول جي رحمت هجڻ جو هڪ مثال پيش ڪيو آهي، حديث ذڪر ڪئي اٿس. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ويٺا آهن، اچانڪ هڪڙو خيرات وٺڻ وارو بدو آيو آ، جنهن کي ڪا انسانيت به سمجهه ۾ نه پئي اچي، اخلاق به ناهي، الله جي رسول سان ڳالهائڻ جو به اخلاق ناهي ته الله جي رسول سان ڪيئن ڳالهائجي، ڪا ان کي خبر ڪانهي، ٻهراڙي جو اعرابي آ، بدو آ، آيو الله جي رسول صلي الله عليه وسلم کان خيرات ٿو گهري، سوال ٿو ڪري، الله جي رسول وٽ جيڪو ڪجهه هو پاڻ ان کي ڏنو. پوء گهٽ وڌ ڳالهائين، هي مون کي ٿورو مليو آ. گهٽ وڌ ڳالهائڻ لڳو، حتيٰ ڪه ايتري قدر گهٽ وڌ ڳالهائين جو صحابه ڪرام هيئن ٿڙڪن پيا، ڪن ته تلوار ۾ هٿ وڌو، يا رسول الله اجازت ڏيو، هن بدبخت کي، هن بدو جاهل جي گردن اڏاريون، هي توهان کي ڇا پيو ڳالهائي؟ پاڻ فرمايو، رڪجي وڃو، توهان جو ڪجهه نه وڃي، ڪجهه نه وڃي. رڪجي وڃو، هن کي نه چئو، ڳالهائڻ ڏيوس. پاڻ ان جو آواز ٻڌي، ڳالهيون ٻڌي گهر ويا. امهات المومنين کان جيڪو ڪجهه سڀ سامان مليو کڻي آيا. کڻي اچي الله جي رسول صلي الله عليه وسلم جن ان سوالي بدو کي اچي ڏنو. ايڏو خوش ٿيو جو الله جي رسول جي اچو ٿو تعريف ڪري. تعريف ڪرڻ لڳو، پاڻ فرمايائون، تون منهنجي هاڻي ته تعريف پيو ڪرين، پر هي منهنجا جانثار، هي منهنجا صحابه، ڏٺئي انهن جي حالت، جيڪڏهن انهن کي نه روڪيان ها ته تنهنجي گردن اڄ ثابت نه رهي ها، تون هلاڪ ٿي وڃين ها، هنن کي به هاڻي پرچاء. انهن جي اڳيان به تعريف ڪرڻ لڳو صحابه جي ڪاوڙ گهٽ ڪرڻ جي لاء الله جي رسول صحابه کي ڇا فرمايو؟ پاڻ فرمايو اي منهنجا صحابه هي شخص ۽ منهنجو مثال آئون توهان کي ٻڌائي ڇڏيان. جيڪڏهن آئون توهان کي نه روڪيان ها ته توهان جي تلوار ته اڄ هن کي پورو ڪري ڇڏي ها. پر آئون توهان کي هڪ مثال ٿو ڏيان ته هڪڙي ماڻهو جي ڏاچي آ. اها ڀڄي ڀڄي ٿي وڃي، ان جي ڏاچي اهو مالڪ ناهي. پوء ٻيا ماڻهو ڏسڻ وارا ڊوڙن ٿا ته ان کي قابو ڪيون، هي الله جي ٻانهي جي ڏاچي ڀڄندي پئي وڃي. سڀ سارا ماڻهو ان جي پويان لڳا آهن ان کي وٺڻ جي لاء. جيترو شور ماڻهن جو ۽ پويان ڀڄڻ ڏٺو، ڏاچي تيئن تيز ڀڄڻ لڳي آ. الله جي رسول فرمايو، ان جو مالڪ اچي ويو. مالڪ دانهون ڪيون ته توهان رڪجي وڃو، توهان ڇڏي ڏيو، آئون ٿو سڃاڻان منهنجي ڏاچيء کي وٺڻ ته ڪيئن وٺبي، ڪيئن روڪبي. پاڻ فرمايائون ته مالڪ ته سمجهندو هيو ته هن کي ڪيئن روڪيان، اهڙي انداز ۾ ڳالهيون ڪيائين، اهڙي انداز ۾ آواز ڪيائين، ڏاچي رڪجي وئي، ان کي گاهه کارائين، ان کي پاڻي پيارين، ان جي جسم تي ائين هٿ ڦيريائين، تان جو بغير ڪنهن مشقت جي پنهنجي ڏاچي کي وٺي آيو. او منهنجا صحابه! ان بدن کي آئون ٿو سڃاڻان، انهن فقيرن کي آئون ٿو سڃاڻان، جيڪڏهن آئون توهان کي نه روڪيان ها ته هي ته جهنمي بنجي وڃي ها، پر توهان کي خبر ناهي ته آئون ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيو آهيان. جيڪڏهن آئون توهان کي نه روڪيان ها، هي ته هلاڪ ٿي وڃي ها. الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن جي صحب، الله جي رسول جو درگذر ڪرڻ، الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن جو جاهلن سان ڳالهائڻ جو انداز، تان جو انهن کي سمجهايو وڃي، هو اڳ ۾ ئي جاهل آ، جيڪڏهن اسان تيز ٿي وينداسين ته هو ته اڃا جاهليت ۾ وڌندو ويندو. پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا. هڪ اهڙو ٻيو مثال صحيح بخاري ۾، صحيح مسلم ۾، متفق عليه روايت، صحيح بخاري ڪتاب اللباس ۾، حضرت انس رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، آئون نبي عليه الصلوة والسلام جن سان گڏ هيس. رستي ۾ وڃون پيا، هڪڙو بدو آيو، اهو به سوال ڪرڻ وارو آ. سوال ٿو ڪري چوي ٿو، يا محمد صلّي الله عليه وسلّم مر لي من مال الله الذي عندک اي محمد صلّي الله عليه وسلّم تون پنهنجي ساٿين کي حڪم ڪر جيڪو ڪجهه انهن وٽ مال آ اهي مون کي به ڏين. حضرت انس رضي الله عنه فرمائي ٿو، سوال ڪرڻ ته زبان سان سوال ڪري ها، پر هن جو انداز سوال ڪرڻ جو اهڙو هيو جو الله جي رسول جي ڪلهن مبارڪن ۾ نجران جي چادر هئي. خاردار ڪنڊن وانگر سخت ڪپڙو، سخت ڪپڙي جي چادر آ. کٿو جنهن کي اسان چوندا آهيون، اها چادر نجران جي ٺهيل الله جي رسول جي انهن ڪلهن مبارڪن ۾ آ. سوال ڪرڻ سان گڏ انهي چادر کي ڇڪ ٿو ڏي، چوي ٿو، يا محمد مر لي من مال الله الذي، ڏي پنهنجي ساٿين کي چئو ته مون کي ڪجهه مال ڏين. حضرت انس رضي الله عنه فرمائي ٿو، آئون قربان وڃان الله جي رسول تان. جيڏي مهل مون نظر ڪئي ۽ چادر ڪنڌ تان لهي آئي ته ائين ڳاڙهو خون جهڙو پٽو ٺهي آيو الله جي رسول جي گردن مبارڪ ۾. هو ته جاهل هو. اڄڪلهه جيڪڏهن ڪو شخص خيرات گهرڻ وارو ڪنهن کان اهڙي سختي ۾ خيرات گهري، ان جو خير هوندو؟ وزيرن، منسٽرن، رئيسن، سردارن کي ته ڇڏيو، جي انهن سان اها ڳالهائيندو هو ته هوندو ئي ڪونه، پهرين گولي جو شڪار ٿي ويندو. پر جيڪڏهن اسان جهڙي سادي ماڻهو جي اڳيان به ڪو سوال ڪري، اسان کي به ڪيتري ڪاوڙ ايندي. حضرت انس رضي الله عنه فرمائي ٿو، مون چيو، مون ته سمجهو اڄ هن جو خير نه آهي. الله جي رسول کي نه ايڏي تڪليف ڏني آ، پر جيڏي مهل نبي عليه الصلوة والسلام جن جي چهري مبارڪ ۾ مون نهاريو، فضحڪ، ته الله جي رسول ان جي بدو شخص جي منهن ۾ ڏسي مسڪرايو ۽ کلڻ لڳا، تڪليف به محسوس ڪن پيا ۽ الله جا رسول اتي کلي پيا ڏين، پوء صحابه کي فرمايو، هن کي ڪجهه مال ڏيو. وما ارسلناک الا رحمة للعالمين پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن. ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا. پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن جي پڙوس پاڙيسري جا مثال اسان ڏسون ته انهن جي لاء رحمت بنجي ڪري ڪيئن آيا آهن. هڪڙو غير مسلم آ، پاڙي ۾ رهڻ وارو آ، يهودي مذهب سان ان جو تعلق آهي، نوجوان آ، بيمار ٿي پيو آ، بيماري جي بستري تي آ. الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن کي خبر پئي آ، صحابه ڪرام گڏ آهن. خادم رسول سيدنا انس بن مالڪ رضي الله عنه گڏ آ الله جي رسول سان. هي حديث سنن ابن ماجه ۾. حضرت انس رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، نبي عليه الصلوة والسلام جن مون کي گڏ وٺي ويا، پاڙي ۾ رهڻ وارو يهودي بيمار آ ان کي پڇي اچون، غير مسلم آ، ان کي پڇڻ جي لاء الله جا رسول وڃن ٿا، ان جي طبيعت پڇڻ جي لاء. پاڙي واري جا حق هوندا آهن. الله جي رسول صلي الله عليه وسلم جن جو فرمان آ، پاڻ فرمايائون ڪنهن شخص جا ٽي حق آهن توهان جي مٿان، ڪنهن شخص جا ٻه حق آهن توهان جي مٿان، ڪنهن شخص جو هڪ حق آهي توهان جي مٿان. يا رسول الله صلي الله عليه وسلم ٽن حقن وارو ڪهڙو شخص آ جنهن جا اسان جي مٿان ٽي حق هجن؟ پاڻ فرمايائون، پهريون نمبر مسلمان، ٻيو نمبر توهان جو رشتيدار مائٽ آ، ٽيون نمبر توهان جو پڙوسي آ، پاڙيسري آ. اهي ٽي حق آهن ان جا. هڪ مسلمان جو حق آ مسلمان جي مٿان، ٻيو ته وري توهان جي ڪڏهن هو توهان جو رشتيدار آ، مائٽ آ ته رشتيداري جو حق آ، ۽ ٽيون حق آهي ان جي پاڙي ۾ رهڻ جو. اهي ٽئي حق توهان کي ادا ڪرڻا آهن، هر هڪ کي حڪم آ. پاڻ فرمايو جنهن جا ٻه حق آهن اهو جو مسلمان آهي ۽ توهان جو پاڙيسري آ، مائٽ ڪونهي، قوم وارو ڪونهي، ذات ڀائي ڪونهي، پر پوء به مسلمان آهي ۽ پڙوسي آ، انهي جا ٻه حق آهن توهان جي مٿان. يا رسول الله هڪڙي حق وارو ڪهڙو شخص آ؟ پاڻ فرمايو نه مسلمان آ نه توهان جو مائٽ آ، غير مسلم آ پر پاڙي ۾ رهڻ وارو آ، انهي جا به توهان جي مٿان حق آهن. بيمار ٿئي ان جي عيادت ڪيو، ان کان پڇيو. اسان سمجهون ٿا ته ڪو به اسان ۾ اهڙو ڪونهي ڪو وڃي ڪنهن ميگهواڙ کي، ڪنهن ڀيل کي، ڪنهن ڪولهي کي وڃي پڇي ته تنهنجي طبيعت ڪيئن آ. مسلمان مسلمانن کان ئي اسان ڪونه ٿا پڇون. هوڏانهن اهو سمجهون ٿا وما ارسلناک الا رحمة للعالمين. حضرت انس رضي الله عنه فرمائن ٿا نبي عليه الصلوة والسلام جن سان گڏ آهيان، ان يهودي جي گهر جي دروازي تي پهتا، آواز ڪيائون، ان نوجوان جيڪو بيمار يهودي آ، ان جو والد ان جو پيء ٻاهر آيو آ، اي ابوالقاسم، الله جي رسول کي يهودي ابوالقاسم چوندا ها. نبي عليه الصلوة والسلام جن فرمايو، ها، تنهنجي پٽ کي آئون پڇڻ جي لاء آيو آهيان، ان جي طبيعت وٺي آيو الله جي رسول صلي الله عليه وسلم جن کي گهر ڏانهن. الله جي رسول صلي الله عليه وسلم جن ان نوجوان جيڪو بستري تي آ، بيمار يهودي آ، ان کان الله جي رسول طبيعت پڇي آ، حال احوال پڇيائون، ڏٺائون ته هن کي تمام گهڻي تڪليف آ. حضرت انس رضي الله عنه فرمائي ٿو، الله جي رسول حال احوال پڇڻ کان بعد ۾ پاڻ فرمايائون، نوجوان اسلام قبول ڪر، اسلام قبول ڪر، تنهنجي زندگي جي خبر ناهي، اچانڪ موت اچي ويندئي، آئون تنهنجي گواهي ڏيان ته تون مسلمان هئين. ان بيمار يهودي پٽ پنهنجي پيء جي چهري ۾ نهاريو ته منهنجو بابو ڇا ٿو چئي؟ منهنجو والد ڪاوڙ ته ڪونه ڪندو؟ پر ان جي پيء هن کي چيو، اي پٽ! جيڪڏهن ابوالقاسم توکي چئي رهيو آ ته منهنجو خوف نه ڪر، منهنجي پرواهه نه ڪر، توکي اجازت آ جي تون اسلام قبول ڪرين. ان وقت ان شاهدي ڏني، اشهد ان لا اله الا الله وانک رسول الله. حضرت انس بن مالڪ رضي الله عنه فرمائي ٿو، نبي عليه الصلوة والسلام جيئن ئي ويٺا تيئن اٿي بيٺا. اٿڻ کان بعد ۾ فرمايو، الحمد لله الذي انقذه بي من النار، تمام تعريفون انهي الله جي لاء جنهن منهنجي ذريعي هن کي جهنم کان بچايو. مون هن کي تبليغ ڪئي، مون هن کي دعوت ڏني، هن اسلام قبول ڪيو. الله جا احسان، الله جي حمد ۽ ثنا، الله جي تعريف جو هيء ڪافر ٿيڻ کان بچي ويو. پوء ان جو ڪفن، دفن، جنازو وغيره سڀ الله جي رسول صلي الله عليه وسلم انتظام ڪيو. وما ارسلناک الا رحمة للعالمين اسان اهو ته مڃون ٿا ته پاڻ رحمة للعالمين ئي آهن پر اسان الله جي رسول جي سيرت تي عمل نه پيا ڪيون، الله جي رسول جي فرمان تي عمل نه ٿا ڪيون. اهڙا ڪئي مثال الله جي رسول صلي الله عليه وسلم جن جا. هڪڙو شخص پرديس جو هجي، پري جو هجي، ڪنهن پري علائقي جو هجي ۽ اسان جي ڪنهن ڳوٺ جو، علائقي جو، ڪنهن شهر جو ڪو سخت ظالم، اثر رسوخ وارو شخص هجي ۽ ان جو حق کائي وڃي، اسان مان ڪنهن کي جرئت ئي نه ٿيندي ته ان کي اسان حق چئي سگهون. هي بابا پري جو آ سڀاڻي هليو ويندو، اسين ته ڦاسي وينداسين. اسان جيڪڏهن هن پرديسي کي حق وٺي ڏيون پوء اسان جو حال ڪهڙو ٿيندو؟ هي پنجاب جو پنجابي هليو ويندو، اسان سنڌي هتي سنڌ ۾ پيا رهون، اسان جو حال ڪهڙو ٿيندو؟ يا هي پٺاڻ آ هن کي حق وٺي ڏيون، هي هليو ويندو، پڇاڙي هي وڏيرو، هي جيڪو ظالم قوم جو سردار يا ڪو آفيسر يا ڪوئي آ، پر هي اسان جو ته حشر ڪري ڇڏيندو، اسان هن کي ڪجهه نه چونداسين، اسان جو خيال اهو هوندو آ، الله جا رسول مڪي ۾ اڪيلا آهن ان وقت. جڏهن پورو مڪو دشمن آ، قريش وارا دشمن آهن، سردار دشمن آهن، ابو جهل دشمن آ، هڪڙو شخص آ پري کان آيو آ خشعم قبيلي جو مڪي ۾ واپار ڪرڻ جي لاء، واپار ڪرڻ جي لاء آيو آ، اٺن جو واپار ٿو ڪري، سڀني پئسا ڏنا، سڀني رقم ڏني، سڀن تجارت ڪئي، پر ابو جهل ڪئين اٺ ورتا ۽ هن پرديسي کي پئسا نه پيو ڏي، پنهنجو حق نه پيو ڏي. هي وڃي ٿو ڪيڏي مهل ڪنهن سردار وٽ، ڪيڏي مهل ڪنهن سردار وٽ، سڀ جواب ڇا ٿا ڏين، بابا اسان جو ڪجهه نه وڃي. ابو جهل ابوالحڪم بن هاشم اسان جو سردار آ، وڏي اثر وارو ماڻهو آ، وڏو خطري وارو ماڻهو آ، اسان ان کي ڪيئن چونداسين، اسان ڪو واپار ۾ شريڪ ڪونه هئاسين، تنهنجي مرضي آ. هلندي هلندي آخر ۾ چوي ٿو، ڪو اهڙو ماڻهو آهي جو ابو جهل کي حق چوي ۽ مون کي پنهنجو حق وٺي ڏي؟ مڪي جي سردارن رونشو سمجهي، مذاق سمجهي الله جي رسول کي تڪليف ڏيڻ جي لا هن پرديسي کي چيو، ڏسين پيو اهو ويٺو اٿئي بيت الله جي اندر، انهي شخص کي چئو ته ڪو تنهنجي مدد ڪندو، اهو ئي آ يتيمن جو يار، اهو ئي آ پرديسين کي ٻڌڻ وارو. هو ته مذاق سمجهي ۽ پاڻ ۾ چوڻ لڳا، هاڻي سڀ ڏسنداسين، سڀ هلي ڏسنداسين ته ڪهڙو حشر ٿو ابوالحڪم ڪري. جڏهن هي محمد مڙندو ڪونه، ڇو ته ان کي غريبن جو خيال هوندو آ، پرديسين جو، مسافرن جو خيال هوندو آ. ان ڪري اسان ڏسون ٿا. هاڻي هن کي اشارو ڪيون ته وڃ اهو ويٺو آ. هي شخص ويو. نبي عليه الصلوة والسلام سان ملاقات ڪئي. چيائين آئون پرديسي آهيان. قبيلي خشعم جو ماڻهو آهيان. شاخ اراش جي قبيلي مان آهيان. اراش جي هڪ شاخ آ. پري جو آهيان، آئون مسافر آهيان، آئون هتي تجارت جي لاء آيو هوس. ابو جهل مون کي رقم نه ٿو ڏي. ابوالحڪم هن چيو. ابو جهل ته الله جي رسول ان جو نالو رکيو. ابوالحڪم بن هشام. مون کي رقم نه ٿو ڏي، ڪوئي ان کي چوڻ وارو ڪونهي. الله جي رسول صلّي الله عليه وسلّم جن ڏٺو ئي آهي ته منهنجو به دشمن مون کي ڏسڻ به نه ٿو چاهي، منهنجي ڳالهه به ڪيئن ٻڌندو؟ پر پاڻ فرمايو، اٿي هل مون سان گڏ. هاڻي هي رئيس سردار مڪي جا سڀ ڏسن پيا، سڀ گڏ ٿي ويا ته ويو محمد ابو جهل جي گهر جي دروازي کي ٿو کڙڪائي. اندران کان آواز آيو، ڪير؟ پاڻ فرمايو، انا محمد، آئون محمد صلي الله عليه وسلم آهيان. ان وقت ابو جهل گهر مان ٻاهر نڪري آيو آ، دروازي تي آيو آ، ارادو ڪيائين ته آئون محمد کي گهٽ وڌ ڳالهايان، اڄ منهنجو دشمن منهنجي دروازي تي وري منهنجي ماڻهو کي مون کان قرض وٺڻ جي لاء وٺي آيو آ. هي ڪير ٿيندو آ پرديسي جنهن منهنجي شڪايت محمد کي ڪئي آ؟ ابو جهل اڃا اتان کان گهر مان نڪري آيو آ، ڳالهائڻ جي جرئت نه پيو ڪري، ٿڙڪي رهيو آ، جسم ۾ ڪبڪبي طاري ٿي وئي آ. الله جي رسول فرمايو، ڇا جي لاء ڊڄين پيو؟ پاڻ فرمايو، اعط هذا الرجل حقه جلدي ڪر هن کي پنهنجو حق ڏي پرديسي کي. پاڻي جو ڍڪ کوليو. پاڻ فرمايائون جلدي ڪر هن کي حق ڏي. هو رئيس ڏسن پيا، سردار ڏسن پيا ته محمد صلي الله عليه وسلم سان وڙهندو ڪجهه نه ڪجهه اسان ڏسنداسين، پر هي ته ٿڙڪي پيو ابوالحڪم هن کي ڇا ٿي ويو آ؟ جيئن محمد هن کي ڌمڪي ڏني، پاڻ فرمايائون، اعط هذا الرجل حقه جلدي ڪري هن کي حق پنهنجو هن ماڻهو کي ڏي، تيڏي مهل گهر ويو، جلدي ساري رقم کڻي اچي ان کي ڏنائين ۽ ڊڄندو ڊڄندو واپس گهر هليو ويو. سردار جمع ٿي ويا، دروازو کڙڪايائون، ابو جهل نڪري آيو، اي ابوالحڪم! افسوس آ تنهنجي مٿان، اسان ته رئونشو ڏسڻ جي لا، اسان ڏٺو ته اڄ محمد کان بدلو وٺندو، توکي ڇا ٿي ويو؟ تون ان شخص کان ايترو ڊڄي وئين؟ چي جيڏي مهل آئون گهر جي اندر هوس، مون پڇيو ڪير؟ چي انا محمد صلي الله عليه وسلم، ان وقت منهنجو جسم ڏڪي ويو، ايترو ان جي الفاظن ۾، ان جي نالي ۾ رعب هيو جو مون چيو اڄ آئون هلاڪ ٿي ويندس، ٻاهر نڪري آيس، مٿي نظر ڪيم، عجيب قسم جو اٺ مون کي نظر آيو، جنهن جو وات پٽيل، اکيون ايتريون خطرناڪ هيون، مون چيو ابوالحڪم جي اڄ انڪار ڪيئي ته اڄ انهي اٺ جو هڪ گرهه ٿي ويندين، هلاڪ ٿي ويندين، ان ڪري خبر ناهي محمد جي آواز ۾ ڇا رعب هيو. وما ارسلناک الا رحمة للعالمين الله جا رسول اهو نه ڏسندا ته آئون ڪمزور آهيان ۽ ان ڪمزور جي مدد ڪيان، پرديسي جي مدد ڪيان، پاڻ ته ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا. الله جي رسول جي سيرت مان اسان کي به اهو ئي سبق ملي رهيو آهي. الله جي رسول جي رحمت هئڻ مان اهو ئي سبق ملي ويو آهي ته اسان به ائين ئي ڪن غريبن جي مدد ڪيون، پرديسين جي مدد ڪيون، مسافرن جي مدد ڪيون، جيڪڏهن ڪا طاقت ناهي ته حق زبان سان ته چئون. جي وڙهي نٿا سگهون ته زبان سان ته چئون. اڃا به اها طاقت ناهي ته ان غريب مسڪين جي همدردي پنهنجي دل ۾ ته رکون. ڪنهن به صورت حال ۾ ان جي مدد ڪجي. وما ارسلناک الا رحمة للعالمين ڪئي مثال الله جي رسول صلي الله عليه وسلم جن جي رحمت بنجڻ جا. هڪ ٻه حديث ذڪر ڪري آئون پنهنجو بيان ختم ٿو ڪيان. الله ڪريم جي توفيق سان جنهن رب توفيق ڏني، حالانڪ ايتري ڳالهائڻ جي اميد نه هئي، ڪافي ڏينهن ٿيا آهن طبيعت صحيح ڪانهي جنهن جي ڪري، پر پوء پروگرام ڏنل هيو، الله ڪريم جا احسان الله جي توفيق سان به ايترو بيان ڪيو اٿم، انشاء الله هڪ ٻه حديث ذڪر ڪري آئون پنهنجو بيان ختم ٿو ڪيان. پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا. غلامن جا مثال اسان حديثن ۾ پڙهون، غلام جي ڪا حيثيت ڪانه هئي. غلام ويچارو هڪڙو کپايل شخص، ان جي ڪا عزت نه ڪئي ويندي هئي. الله جا رسول آيا. پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن. انهن غلامن کي درجو ڏياريو، غلامن جي لاء رحمت بڻجي ڪري آيا. حديث سنن ابي داؤد ۾ حضرت ابو مسعود رضي الله عنه جو هڪڙو غلام آ. ابو مسعود رضي الله عنه پنهنجي غلام کي. غصي ۽ ڪاوڙ ۾ ماري پيو. حضرت ابو مسعود رضي الله عنه فرمائي پيو، آئون ته پنهنجي غلام کي ماري رهيو آهيان. اچانڪ پويان کان آواز ٻڌڻ ۾ آيو ته ڪو پوئتي ماڻهو مون کي ڏسي پيو ۽ چوي پيو، ابو مسعود! جيڪڏهن اڄ غلام تنهنجي اختيار ۾ آ، جنهن کي تون سزا ڏئي رهيو آهين، جنهن کي تون ماري رهيو آهين، پر ياد رکجان ته تون به ڪنهن ذات جي اختيار ۾ آهين. اي ابو مسعود! اڄ سمجهين پيو ته هي منهنجو غلام آ، مون کي ڪوئي چوڻ وارو ناهي، جيترو ظلم ستم ڪيان، جيتري هن کي مار ڏيان، هي ته منهنجو خريد ڪيل غلام آ، پر ياد رکجان ته تون به ڪنهن جي اختيار ۾ آهين، ڪو اهڙي ذات آهي، جنهن جي اڳيان تون محتاج آهين. حضرت ابو مسعود رضي الله عنه فرمائي پيو، پوئتي نهاريم ته الله جا رسول صلّي الله عليه وسلّم جن آهن ۽ ڏسي ورتائون، ان وقت ڊوڙي آيس، مون چيو، يا رسول الله! منهنجي لاء توبه ۽ استغفار ڪيو، آئون معافي ٿو گهران الله ڪريم کان ۽ هن غلام کي آئون آزاد ٿو ڪيان. هن غلام کي مون آزاد ڪيو. صحابه ڪرام جي دلين ۾ ايترو الله جو خوف هو. الله جي رسول جو فرمان ٻڌڻ سان اهي شخص ها جن رحمت للعالمين کي سڃاتو هو، جن رحمت للعالمين جو قدر ڪيو هو. اهو ئي قدر هوندو آهي الله جي رسول جي فرمان تي عمل ڪرڻ. يا رسول الله! مون غلام آزاد ڪيو. نبي عليه الصلوة والسلام جن فرمايو، اي ابو مسعود! جي اڄ ائين نه ڪرين ها ته مون ڏٺو جهنم جي باهه توکي پهچڻ واري هئي. وما ارسلناک الا رحمة للعالمين پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا. حديث صحيح بخاري ۾ آ، حضرت ابوذر غفاري رضي الله عنه الله جي رسول جو صحابي آ ۽ ان جو هڪڙو غلام آ، جڏهن ماڻهن کي تعجب لڳندو هيو ابوذر جو جهڙو لباس آ تهڙو لباس غلام جو آ. جيڪا ماني ابوذر پاڻ کائي غلام کي گڏ کارائي. جهڙو لباس ۽ ڪپڙا ابوذر پاڻ ٿو پائي، سادا ئي سادا، پر اهو ئي لباس غلام جو آ. هاڻي خبر نه ٿي پوي ته آقا ڪير، غلام ڪير؟ مالڪ ڪير، غلام ڪير؟ جيئن نه ڪه پنهنجي اولاد جي لاء اولاد پيارو هوندو آ. والد چاهيندو آهي ته جهڙو منهنجو لباس هجي، منهنجا ڪپڙا هجن، اهڙو پنهنجي اولاد کي اهو ئي لباس مهانگو وٺي ڏيان، اهي ئي ڪپڙا پارايان، جهڙي حيثيت آ، سڀ ڪو پنهنجي اولاد جي لاء سوچيندو، پر غلامن جي ڪا ان وقت حيثيت ئي ڪانه هوندي هئي، ماڻهو اهو به سمجهندا ته ايترو فرق رکون جو ماڻهو سمجهن هي آقا، هي مالڪ ۽ هي غلام آ. حضرت ابوذر رضي الله عنه جهڙو لباس پائيندو هيو، هڪڙي ڏينهن ماڻهن سوال ڪيس، اي ابوذر جهڙو لباس تنهنجو آهي اهڙو غلام کي ٿو پارائين؟ سيدنا ابوذر رضي الله عنه فرمايو، جڏهن کان مون الله جي رسول صلي الله عليه وسلم جن جو هي فرمان ٻڌو هيو، پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، جيڪي غلام آهن اهي توهان جا ئي ڀائر آهن، فرق اهو آهي جو الله ڪريم اهي توهان جي قبضي ۾ ڏئي ڇڏيا آهن. پاڻ فرمايائون، جيڪي غلام آهن توهان جا ڀائر آهن، اي الله جا ٻانهؤ ڀائرن وانگر سمجهو انهن کي، پر جيڪڏهن توهان جي غلامي ۾ آهن، ائين سمجهو ته الله ڪريم توهان جي قبضي ۾ ڏنا آهن. جهڙو لباس توهان پايو، اهڙو لباس پنهنجي غلامن کي پارايو، جيڪو کاڌو توهان پاڻ کائو، پنهنجي غلامن کي اهو کاڌو کارايو، ۽ اهڙو ڪم غلامن کي نه ٻڌايو، جنهن جي انهن ۾ طاقت نه هجي، پر جيڪڏهن ڪو مشڪل ڪم هجي، انهن غلامن جي مدد ڪيو. حضرت ابوذر رضي الله عنه فرمائي ٿو، جڏهن کان مون الله جي رسول صلّي الله عليه وسلّم جو اهو فرمان ٻڌو آهي، ان وقت کان وٺي آئون غلامن جو اهو ئي خيال رکندو آهيان. وما ارسلناک الا رحمة للعالمين پاڻ ڪريم صلّي الله عليه وسلّم جن ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا. غلامن جي لاء رحمت بنجي ڪري آيا. حتيٰ ڪه ايتري قدر حديث ۾ آ ته جيڪي غلام هوندا نه، هڪڙو شخص هيو غلام جي ۽ پنهنجي ٻانهي جي شادي ڪرائين. غلام به ان جو ٻانهي به ان جي. ٻنهي جو رشتو ڪرائي شادي ڪرائين. پوء جڏهن ڪنهن کي ڪاوڙ ايندي نه، بس انهن کي سزا اها ڏيندا، بس جلدي ڪر طلاق ڏي، اڄ کان پوء جدا ٿي وڃو. هڪڙي شخص ائين ئي ڪيو. غلام آيو دانهن کڻي الله جي رسول وٽ، يا رسول الله! آئون هن جو غلام آهيان، منهنجي گهر واري هن جي ٻانهي آ، اسان جي شادي هن ڪرائي آ، هو مون کان ڪاوڙيو آ، چوي ٿو، تون منهنجو غلام آهين، توکي منهنجو چوڻ ڪرڻو آ، بس پنهنجي گهر واري کي طلاق ڏي. يا رسول الله! منهنجو ساٿي آ، رفيق حيات آ، هي ٻانهي آ، آئون غلام آهيان، اسان گهر ۾ گڏ ٿا رهون، منهنجي گهر واري آ، هاڻي آقا ٿو چوي، مالڪ ٿو چوي ته هن کي طلاق ڏي. پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم غصي ۾ اچي ويا، ان کي گهرايائون، صحابه جمع ٿي ويا، پاڻ فرمايائون، خبردار! هي شوهر هي آ، مڙس هي آ، هن جو حق آ طلاق ڏي يا نه ڏي، توکي اهو حق ناهي ته تون هن تي اهو آرڊر ڪرين ته هن پنهنجي گهر واري کي طلاق ڏي. غلام خوش ٿيڻ لڳا ته اڄ اسان کي اهي حق پيا ملن، وما ارسلناک الا رحمة للعالمين، پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا، هڪ ٻه مثال ننڍڙن ٻارن جي لاء به رحمت هيا. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن هڪڙي ڏينهن ويٺا آهن ۽ هي حديث صحيح بخاري جي آهي ڪتاب الادب ۾. پاڻ ڪريم صلي الله عليه وسلم ويٺا آهن، صحابه ويٺا آهن. حضرت خالد بن سعيد رضي الله عنه صحابي آ، ان جي ننڍڙي ڇوڪري آ، ننڍڙي نياڻي آ، اها کيڏي پئي مسجد ۾ ڊوڙي پئي. ڊوڙندي ڊوڙندي کيڏيندي انهي ننڍڙي کي الله جي رسول جي گردن مبارڪ تي هڪڙي شيء نظر آئي ۽ ان سان کيڏڻ لڳي. اها شيء ڇا هئي؟ مهر نبوت هئي. الله جي طرفان اڳين ڪتابن ۾ لکيل آ نشاني. محمد عربي عليه الصلوة والسلام جي ڪنڌ مبارڪ تي مهر نبوت هوندي. ان ننڍڙي جي نظر جو پئي ته هو هٿ پئي لائي ڏسي پئي. حضرت خالد بن سعيد غصي ۾ اچي ويو، ننڍڙي کي دڙڪو ڏنائين، فرمايائون، فرمايائين، هي ڇا پئي ڪرين؟ الله جا رسول آهن، تون کيڏي پئي الله جي رسول سان، الله جي رسول صلي الله عليه وسلم جي ڪنڌ مبارڪ سان. پاڻ فرمايائون، خالد! هن معصوم کي ڇو دڙڪا ڏنا اٿئي؟ هن کي کيڏڻ ڇڏ، هن کي ڇڏ. هي ڀلي منهنجي ڪنڌ کي ڏسندي رهي، ان مهر نبوت کي ڏسندي رهي، هن کي کيڏڻ ڏي. يقيناً وما ارسلناک الا رحمة للعالمين صرف وڏن جي لاء رحمت نه هئا، معصومن جي لاء، ننڍڙن جي لاء، نياڻين جي لاء به پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن رحمت بنجي ڪري آيا. ان کان بعد ۾ ڪئين ٻيا مثال آهن. هڪڙو انصاري ڇوڪرو آ. هڪڙو ننڍڙو ٻار آ، انصاري صحابي جي باغ ۾ ويو، کجين جو باغ آ، نخلستان ۾. سنن ابو دائود ڪتاب الجهاد ۾ هي حديث آ. انهي باغ ۾ اهو ڇوڪرو وڃي ٿو ۽ پٿر ٿو هڻي کجور لاهڻ جي لاء. کجين کي، وڻن کي پٿر هڻي کجور ٿو ڪيرائي. مالڪ جو آيو ان کي ٻڌئين، قابو ڪئين. قابو ڪري الله جي رسول وٽ وٺي آيو. يا رسول الله! هي زيان ٿو ڪري منهنجي باغ جو هي ڇوڪرو مون ڏٺو ته ڀتر کڻي ۽ پٿر کڻي انهي کجور کي ٽوڙي پيو. الله جا رسول ان سان منهنجو وڏو زيان ٿي ويو آ. نبي عليه الصلوة والسلام جن فرمايو. اي ڇوڪرا، اي پٽ، ڏي خبر ڇو ائين ڪيئي؟ چيائين، الله جا رسول، مون کي بک لڳي، کڻي ڪونه وڃان ها، صرف کان ها. الله جا رسول، بک لڳي، جنهن جي کائڻ جي ڪري مون اها کجور ڪرائي پئي. الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن ان کي سمجهايو، پٽ ائين نه ڪجان، ڪڏهن به ڪنهن جي آبادي ۾، ڪنهن جي زراعت ۾، ڪنهن جي زمين ۾، ڪنهن جي فصل ۾ ائين زيان ڪونه ڪبو آ. تون جيڪڏهن باغ ۾ وئين، ڳولين ها توکي پٽ تي ڪريل کجور ملي وڃي ها ته توکي اجازت هئي، باقي بغير مالڪ جي ڪڏهن به اهڙو ڪم نه ڪجان. اهو ننڍڙو ٻار ڇا ٿو چوي؟ چوي ٿو، الله جي رسول مون کي سمجهايو، هميشه مون اها حرڪت ڇڏي ڏني، پر ان وقت ئي الله جي رسول منهنجي هٿ مٿي تي هٿ رکي ڪري هڪڙي دعا گهري، اي منهنجا الله! هن ننڍڙي جي پيٽ کي ڪڏهن بکايل نه رکجان. اي منهنجا الله! ڪڏهن هن کي بکيو نه رکجان. ڪڏهن هن کي اهڙي بک نه ستائي جو هي ڪنهن جو زيان ڪري. چئي ٿو ڪڏهن مون کي بک نه لڳي. الله ڪريم مون کي پئي کارايو. الله جا رسول هوڏانهن سمجهاڻي به ڏين پيا ۽ ان جو فيصلو به ڪري ڇڏيائون. هميشه جي لاء انهي ننڍڙي ٻار اهو زيان ڪرڻ به ڇڏي ڏنو. پر پاڻ ڪريم صلي الله عليه وسلم کي ايترو ته رحم آيو ته هڪ معصوم ٻار آ، هن کي بک لڳي هئي، الله جي رسول پنهنجي رحمت جو هٿ ان جي مٿي تي رکي ۽ اها دعا جو گهري، الله ڪريم ان جي دعا کي الله جي رسول جي دعا کي قبول ڪيو. اهڙا ڪئي مثال آهن. بس ان ڳالهه کي ئي سمجهون وما ارسلناک الا رحمة للعالمين ساري ڪائنات جي لاء رحمت بنجي ڪري آيا ته اسان ان مان ڇا فائدو ورتو آ؟ الله جي رسول جو اسان کي ڪهڙو قدر آهي؟ الله جي رسول جي فرمان تي اسان ڪيترو عمل ڪيو آ؟ الله جي رسول جي سيرت کي اسان سمجهون ٿا يا نه؟ الله ڪريم کان دعا آهي الله سبحانه وتعالي قرآن و سنت تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي وآخر دعوانا ان الحمد لله رب.